يا لا يا لا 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 يا لا يا لا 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 لا. يقولون سج الرجل وقول ما من تعجب، ما الزمن الصلف امشي على طوعه. انا والله اني من صدوف الدهر ملتعك وندري ما مضى يصعب رجوعه. وجودي وجود اللي تغرم مع النجع بعد ما اكتشفنا الخيانة من ربوعه، بعد ما اكتشفنا الخيانة من ربوعه. على اللي براح علي اوقف بدون دعوانا وين عاد القى وليف مثل نوعه. عيوني من اسباب الهجر عافت المهجع، وقلبي من هموم السهر صفت لوعه. يا كم ما لحقني يوم جف من الاوجاع، وهو تو له يومين ما كمل اسبوعه، وهو تو له يومين ما كمل اسبوعه. على كثر ما حاولت ما لقيت واسمع، لقيت الدروب مهداه من ممنوعه. لكن يا عسى بالوصلة تتحسن الاوضاع، واشوفه وداري خاطره وامسح دموعه. سقى الله وقت فات ما بين ساعة وساعة، تقول مشاعرنا على الوصل مدفوعة، تقول مشاعرنا على الوصل مدفوعة. أحبه ومن حبه أشوف الأمل ما ضاع، لو أن العلاقة بيننا شبه مقطوعة، لو أن العلاقة بيننا شبه مقطوعة. يقولون سج الرجل وقول ما من تعجب، ما الزمن الصلف امشي على طوعه. أنا والله أني من صدوف الدهر ملتعك وندري ما مضى يصعب رجوعه. وجودي وجود اللي تغرم مع النجع بعد ما اكتشفنا الخيانة من ربوعه، بعد ما اكتشفنا الخيانة من ربوعه. على اللي براح علي اوقف بدون دعوانا وين عاد القى وليف مثل نوعه. عيوني من اسباب الهجر عافت المهجع، وقلبي من هموم السهر صفت لوعه. يا كم ما لحقني يوم جف من الاوجاع، وهو تو له يومين ما كمل اسبوعه، وهو تو له يومين ما كمل اسبوعه. على كثر ما حاولت ما لقيت واسمع، لقيت الدروب مهداه من ممنوعه. لكن يا عسى بالوصلة تتحسن الاوضاع، واشوفه وداري خاطره وامسح دموعه. سقى الله وقت فات ما بين ساعة وساعة، تقول مشاعرنا على الوصل مدفوعة، تقول مشاعرنا على الوصل مدفوعة. أحبه ومن حبه أشوف الأمل ما ضاع، لو أن العلاقة بيننا شبه مقطوعة، لو أن العلاقة بيننا شبه مقطوعة.